بسم الله الرحمن الرحيم وبه نستعين وهو خير ناصر ومعين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم، ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. وقال النبي صلى الله عليه وسلم: من قرأ حرفا من كتاب الله فله به حسنة، والحسنة بعشر أمثالها. لا أقول ألف لام ميم حرف، ولكن ألف حرف ولام حرف وميم حرف. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وبارك وسلم عليه. بلغ العلا بكماله، بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله. صلوا عليه وآله. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وبارك وسلم عليه. ای کشتگان خنجر عشق احمدی، ای کشتگان خنجر عشق احمدی، صلوا على محمد و آل محمدی. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وبارك وسلم عليه. آفاقها گردیدیم مهر بتان ورزیدیم، بسیار خوبان دیدیم اما تو چیز دیگری. از پری چابکتری و از برگ گل نازکتری، هرچند که وصفت میکنم حقا عجایب دلبری. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وبارك وسلم عليه. اما بعد، سروران محترم و عزیزان گرامی قدر، الله سبحانه و تعالی شاکر و سپاسگزاریم که توفیق عنایت فرمایین که در رمضان مبارک روز جمعه قدم چسب بکنیم برای ادای فریضه عظیم. الله سبحانه و تعالی مشمی آیگا و تبارگاه قبول و منظور بفرمایید و ما شما را مزید توفیق عنایت بفرمایید که آ چیزی که حق و حقیقت و آ چیزی که در شان یک بنده خالص و مخلص از نظر عبادت و بندگی، الله تعالی کراران و مراران بار بار ما شما را عطا و نصیب بفرمایید که یکی از برنامه آنی که
لازم که واجب که ما به ای اهمیت بدین. ای مساجدن یکی از مسائلی که خیلی مهمین، ما به آیا اهمیت بدین. سروران محترم آچین مساجد، مسجد خانه خداین. اهمیت مسجد ہمیں کافی و وافی ہیں کہ باری تعالی ارشاد فرمانی کہ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، مساجد از آن خدایان. مساجد متعلق به قوم نها، متعلق به قشر خاص نهان. ان المساجد لله، مساجد مخصوص پروردگار عظیم و شان که پروردگار عبادت کنگ بھی، پرستش کنگ بھی. فلا تدعو مع الله احدا، شما گو خدا کسی شریک قرار مدید، بلکہ اللہ عبادت و بندگی کما حقه انجام بده بدون شرک، بدون کفر. و لذا اهمیت مساجد خیلی زیادن، اما یکی از مسائل که مهمین آشه که مساجد باید نظافت کنگ ببن، مسیحتان تمیز کنگ ببن. نبی اکرم صلی الله علیه و سلم دستور فرمائنتا که ان تنظف المساجد، که مسیحتان نظافت کنگ ببن. مروشی متاسفانه نسبت به نظافت مساجد اکثر مردم بی‌تفاوتن. مساجد اگر تبلیغی حضرات مبن، جماعتیان مبن، اکثر مساجد متاسفانه آیانا از نظر خاک و خاشاک پر رمان. پس لذا من و شما توجه خاص داشته ببین به نظافت مساجد که نبی اکرم صلی الله علیه و سلم زمانه جنی آدمی همیشه مسجد جارو جاد، نظافتی کو. بعد از مدت واجہ جنی آدم مشاہدے نکو، جستی کو کہ ہمیشہ جنی آدم بتا و مسجدی ظاہرہ جارو جتا جہنیے کجیں. واجہ صحیح کو وجہ شی چند روشن وفاتی کرتا. واجہ صلی اللہ علیہ وسلم ناراحت بو، شو پرچ منا صحیح و سرپد نہ کرتا، شو منا متوجہ بکرتے. صحابیاں فرماش کو واجہ شپا وفات کرتا، ما نلوٹتا ترا زحمت تہا دور بدیں، ما نزان تک شو مهم ہے کہ ما ترا شی جنازہ صحیح بکنیں. تو ہی مردمی بھی پہ کہ مردم لانک بندہ جنازہ روان یک فرض کفایہ کہ اگر بوان نی ثواب ہیں موانی آدگری وانا میں گردنا ساقت بھی بل ما اہمیت دیں. پس لذا وشی یا رسول اللہ ما ترا خبر نہ کرتا، ما واد نماز جنازے داتا. واجہ ہوگا کہ دلونی علی قبر، شما منا رہنمائی بکنا ای قبرہ کہ قبر کو جائیں. اور واجہ رہنمائی کو واجہ مجددا نماز جنازے ہمیں جنی آدم وانے کہ ای جنی آدم بارے حسن کہ امرأتن سودا سیاہ رنگی جنینیا، یعنی آیا حسن و جمال نہا، آیا حسب و نسب بالائن نہا، اما بخاطر شی کے مسجدہ تعلق بتا، مسجدی نظافت کرتا. نبی اکرم صلی اللہ علیہ وسلم جنازے اہمیت دان، انچنان کہ یک بار جنازے وانے ہوتا نیاز نہیں سے واجہ مجددا نماز جنازے ادائی کا. نیاز من و شما باید خادمان مساجد اکرام بکنیں، خادمان مساجد به نظر حقارت مچاریں، به نظر پایین مچاریں. شانے کہ مسجدان خدمت کنان ظاہراً جائگاہ توہین نامتوارش نیست، اما اللہ نزدیکا خصوصاً شان کے مسجدان خدمت کنا بعنوان مؤذن، المؤذنون اطول الناس اعناقا یوم القیامہ،
قیامت روچ مؤذنان بانگ دیوکان آیان گردنش درستان بالاتر دراشتر قرارگی تا اشی که مشاهده بکشان اهل اللہ شان مخصوص افراد که اللہ بشان اهمیت قائل ہیں کہ این که نفر که در جنت هستن شان اللہ بستر قرار دانا شان سرا بستر که تا مردم بگندن شان افراد بتگن دنیاش ما شان پایین حساب کرتا شان چون برزن تو بالایا. پس اذان اهمیت هست، مؤذن اهمیت هست. نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں اگر لو یعلم الناس ما فی الاذان والصف الاول لاستهموا علیہ، اگر مردمان بزانتے کہ بانگ دیے گا چین کے ثواب ہست و صف اول گرے گا چین کے ثواب ہست، مردمان پہ اختلاف و جنگ و جیرے چس بتان نہایتاً گورا سہلش کو فیصلش کو بھی کرکشی کنے، ہر کسی نام درات آئی بانگ بدان، ہر کسی نام درات آئی گورا صف اول برو. اگر مردمان بزانتے کہ چین کے ثواب ہست، اما چونکہ ما بانگ ثواب نزانے صف اول ثواب نزانے سعی کنے ما آخری صفحہ میں کہ زودتر چمود لونگا کوپگا کنے بجس برو تاکہ زودتر تو پوتی دکانہ برسے، زودتر پوتی چوکانی برسے، زودتر پوتی دنیای برسے، زودتر پوتی کاربارہ برسے. دیکھ اہمیت بے مسجد نہیں، اہمیت بے اذان نہیں، اہمیت بے صف اول نہیں سا. اما چونکہ فائدہ دنیا تہا گندین صف اول نانوائی صفیں، صف اول دکانہ صفیں، صف اول بنزین صفیں، جیریں جنگیں تیلاک دیکائیں زادیکائیں ہر یک لوٹی اول برو تائشی کی اتفا فارغ کھاں و بوشی کی ماں تی تجارت کسب کو، زروں کسب کو، درہم دیناروں کسب کو. اما چونکہ فائدہ بانگتا ہستے ما پچمان سر نگندیں و صف اول تہا ثواب ہستے بلے پچمان سر نگندیں لذا ادا اہمیت نہ دیں. نماز تراویح صف آخر، نماز جمعہ صف آخر، نماز ہائے بلاخرے روزانیاں تراوی وغیرہ صف آخر تا اشی کہ ما بلاخرے یعنی زودتر و تا فارغ بکنے، در حال کہ مسجد جاہیں کہ مردم ثواب جمع بکن، جاہیں کہ مردم اللہ عبادت و نیائش و بندگی بکن. لذا ای چیزیں کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم بے اذان و بے نظافت مساجد مارا تشویق و ترغیب کرتا. دومی مسئلہ یہ ہے کہ مساجد بنا کنگ جاہی کہ نیاز مردم ہمت بکن ادھا مسجد بنا بکن. امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ببناء المساجد، واجہ دستور داتا کہ شما مساجد بنا بکنے. مروچی ما ساختمان بندین می ساختمان حساب نہیں آیا، یک منظر مارا لازم ما دو بندیں، دویں لازم سہ بندیں، سہیں لازم چار بندیں. اما مسجد باریا وقت ہمت نہ کریں دیگر ایک ہمت کان اے ملایاں چونک 10 مسجد بنداں، شہریہ کے 2 مسجداں، شہریہ کے 2 مدرسے، شہریہ کے 2 مدرسے دینیاں. دولت باریا کارہائی دنیای بارے نوشن کے بالاخر شان باسن تو کافیاں، دکان شہر تا 4 لازم 400 دکان بندیں. اما مسجد بارے واشون کنے واشن کی یکی بیت بالاخر ہمیں یقین ما بالاخر دیمی درات بکنے. در حال کہ بناء مساجد خیلی مهم ہیں. من بنا للہ مسجدا بنا اللہ له بیتا فی الجنہ، کسی خاص برضا اللہ تعالی مسجد ببندی اللہ تعالی در بہشت بریم برائی یا اتاقی بندی یا ساختمان بندی یا قصور بندی یا قصر بندی. اما چونکہ فائدہ ما نزانیں لذا ما بمساجد بناء اہمیت نہ دیں. در حال ہر جاہی کہ ما احساس نیاز کنے او دا مسجد بندگ بھی ایوادی مردم نسبت به ثواب کمائنگا سستن کہ چندین جا قدم بجنن تو وقت مسجد برسنن. نیاز ہے کہ ہر محلہ یا ہر چھ نزدیکتر مسجد بندگی تا نماز جماعت فوت مبی، نماز عشاء فوت مبی، نماز صبح فوت مبی. مروشی ما بے بناء مساجد متاسفانہ بے تفاوت ہیں. دیگران کا ہمت کنا ما بالاخرے بے آیان ہم توجہ نہ کنے. لذا سروران محترام بے ساخت مساجد اہمیت قائل بے، چونکہ مساجد بیوت اللہ ہم و مردم مساجد کے بنائے کن گویا کہ برای وقت بہشت خرید کن.
چرا که تکه زمین مسجد تکه بهشت خداییم. کسی که مسجد گویا که قرار گرفته گویا که روی بهشت قرار گرفته. لذا من و شما به مساجد اهمیت بدین. و ان المساجد بیوت الله، حدیث شریف تا هست که مساجد الله بیوتن، الله خانهان. الله نیاز به خانه نیست، اما نسبتی داتا تا تعظیم بکن، تکریم بکن، تشریف بکن، به ما شما تشویق بکن، به ما شما توجیه بکن که همه پیک من الله محترمان مساجد محترمان، همه پیک من الله تعالی برای شما محترم و مکرمان مساجد هنچو محترمان. به مساجد اهمیت بده. لذا من و شما سعی بکنه مساجد سروران محترم انچنان اهمیت بده که احساس بکنه گویا خانه خود مایه. مساجد احساس نکنه که بالاخره جاهی که ما زودتر مانند زندان و تا آزاد بکنه پر ببید و زودتر و تا اج مسجد بگیشینه. شیک مسجد نشته نکن نشانی نفاق، نشانی منافقیه که منافق در مسجد کالطیر فی القفص، مانند پرنده در قفس آئے که آرامش حاصل نکن، هر چیز زودتر قفس در پج ببی و پرنده آزاد ببی و آئی جا فضائن. ولذا منافق در مسجد آئی آرامش حاصل کرت نکن، آئی لوٹی هر چیز زودتر از مسجد چون بکن در ببی. پس لذا صفات نفاق از ود دور بکنه، صفات توحیدیه و صفات وحدانیت که الله ندا و نیایش در مسجد انجام میگین آیه انتخاب بکنن. و همه پسروران محترم رفت و آمد به مساجد، رفت و آمد مساجد خیلی مهمه و جز اجر و ثوابهای بزرگن. آن حضرت فرمایش کن من غدا الى المسجد او راها اعد الله له نزلا من الجنه، کسی که صبح و بیگا مسجد برو الله تعالی مهمانی در بهشت آماده کن. صبح هم برو مسجد، بیگا هم برو مسجد، الله تعالی مهمانی آماده کن. اما من و شما خارج از رمضان صبح و بیگا به مسجد اهمیت ندیں. رمضان چاو بدتر. چرا؟ چون که ظهر وقتا نماز ما فدای قیلوله شکروابه، نماز عصر می نماز بالاخره فدای خرید و فروشه، و نماز مغرب نماز جماعت ما فدای افطاریه، نماز عشاء ما فدای قبل از وقت، نماز صبح ما قبل از اذان و وقت. ولذا ما شک ما جهاد فی سبیل الله کنه و باز هم شما مهمان الله ببین. مهمانی الله نیاز هست و مقرب ببین الله تعالی مهمانی کن. و کسی مقربی که الله بیت تهبیه، کسی که بالاخره بیت تهنیه الله خانه تهنیه انتظاری چندان مبی که من مقرب الی الله قرار بگیرم. لذا سروران محترم آن حضرت علیه السلام همین چیز عنوان کن که صبح و بیگا رواق به مسجد مهمانی در بهشت آمده ای بی. و یک نوع جهاد کسی که به مسجد رو و یک جهاد انجام دیگاین به این مانند مجاهد که آیا شمشیر گونه و مجاهد مانند شی که آیی به طرف جهاد حرکت کانا، کسی که به مسجد رو آیی گویا که به جهاد حرکت کنگاین. آن حضرت فرمایش کو الغدو والروحاه الى المسجد من الجهاد فی سبیل الله، صبح و بیگاه رواق به مسجد نشانی جهاد فی سبیل الله. هنچکو مجاهد گویا که ثواب رسی در جهاد ثواب عظیم، کسی که صحبه رو مسجد گویا که جهادی کو بیگاه شو مسجد گویا که جهاد ثواب رسی. و روشی بسیار از جوانان احساساتی بن گویا سخنرانی یا احساساتی بن شمارن جهادن، صحبه نماز نکن واجه جهاد کن، پتومات احترام نداری واجه جهاد کن. جهاد آنچنان مهمه که من و شما اول به اعمالی که آیان درجه پایینن، اعمالی که بالاخره آیان به نفس آسانن یا اعمالی که به نفس گران اما در اختیار مایان انجام بدن. و ای جهاد فی سبیل الله انجام گی گرماتونه جهاد بزرگه که او دا گویا که جان معامله نفس معامله و توانه حرکت بکنه. و اگر نگو یک تهدید جزئی اگر نشینی صورتگی
سروران محترم، پس لذا اگر لوٹ جز مجاهدان قرار بگیرن، جز مجاهدان فی سبیل الله قرار بگیرن، رای همشه که وتگو مسجد نزدیک بکنه، مسجد رفت و آمد وتگ گشتر بکنه و همه پن محبت گو مسجد ببی. نباید ما به مسجد به محبت ببی. من الف المسجد الفه الله تعالی. هر کسی مسجد دوست بداری الله آیه دوست داری و مسجد دوستی شک امکانات مسجد فراهم کنه گوبا. وقتی که لوگ دوستین سرمایش ایمان، گرمایش ایمان و مبلمان امکاناتی که نیاز آنچنانی نهان ما تکلفات و تصنعات کنه مانی کنه تایشی که میں لوگ نسبت بسائر لوگانا درجه پایینتر میں بھی اگر بالاتر نوی. پس کسی که مسجد دوست داری باید همه کارا بکن. مسجد امکانات فقط ملایان و امامان گرد تل شتا که آیا ندای کنه مسجد ای کمبودی هست، ایزوگامی منتا، فرشی منتا، آگه چیزی منتا، یک نفره یک لوگه برنامه ریزی کرتکانا در طول سال برنامه کن یک منزل، دو منزل، سه منزل، یک ماشین، دو ماشین، سه ماشین. اما هزاران مقتدی هست برای مسجد روزانه صدای بی، هفته صدای بی، ماه پر ماه صدای بی، رمضان پر رمضان صدای بی تا و در غیابا پدم ملایان غیبت بی. چنده اکنان تو ما مرت انگش گرمیا، چنده اکنان پنکه نه، چنده اکنان بالاخره امکانات فراهم نه تو ش برابر خزانه ادھر شگائیں. سروران محترم، من الف المسجد الفه الله تعالی. کسی که مسجد دوست بداری الله یا دوست داری. دوستی مسجد همشه که ظاهر مسجد آباد بکن، باطن مسجد هم آباد بکن، ظاهری امکانات فراهم بکن، سرویس بهداشتی سرویس بهداشتی فراهم بکن، آپ نے آپ فراهم بکن، روشنی نے روشنی فراهم بکن. اما متاسفانه منطقه لم یزرع بمپوش اکثر مساجد ویرانه، اکثر مساجد بے آپن، اکثر مساجد سرویس هایش خرابن و یا اصلا سرویس نہیں. اگر یک سرویس کے 50 سال پیسر بندہ گتا ہما ہے کہ ویرانے. اگر یہ جماعتی بندگان خدا میں آیا، حضرات تبلیغی میں آیا، یہ مسجدان نہ سرویسان نظافت بن و نہ خود مسجد نظافت بھی. و از یک طرف ما ادعا ہے کہ ما حرف اول جنیں، در حال کہ مسجد عزت مائیں، مسجد حرمت مائیں. عروس منتربی ہمیں ملت مسجد جمع بھی، پرس منتربی ہمیں ملت مسجد جمع بھی. اگر ہر تجمع صلح سازشی بھی ہمیں مسجد جمع بھی ملت. اور آیا نباید این ملت بخاطر منتی پرس کے، منتی عروس کے، منتی صلح سازش کے نباید منتا وقت دنیا و آخرت خوشنام بکنک. حداقل موقعیت فراہم بھی کشانی آب وضو و شانی امکانات فراہم بھی و مسجد براشان وسیع بھی. اما از آجا ہے کہ محبت ما سروران محترم به مساجد کم میں، لذا به مساجد رسیدگی انجام نبی. آپ ہیں کہ شاید باید به مساجد رسیدگی بھی نبی. پس باید من و شما ثابت بکنه محبت وطا به مساجد. کسی که مسجد دوستداری محبوب الهی قرار گی و هر یک از ما شما همه برنامه اجرا بکنه جز محبوبان بارگاه الهی قرار بگیره. و ہمیں پہ سروران محترم مساجد خانه متقیان. نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد المسجد بیت کل تقی و نقی. مسجد خانه هر متقی و هر پاکی مردمه. هر کسی پاکین، هر کسی متقین خدا ترسیں، ای جاه و مکان مسجد. شما گنده که بسیاری از بندگان خدا هستن آیا همیشه در مسجد مستقرن. واجہ فرمایش کو ان للمساجد اوتادا. مساجدان میخ هست. مساجدان میخ کیانا ہمائے کہ موتاد مسجدان. اذا رأیتم الرجل یعتاد المسجد فلیشهدوا له بالایمان. ہر وقت شما شخصی گنده کہ موتاد مسجد ہیں شما شہادت بدش ایمان پکا ہے. مروشی ما معتاد ہے گویا کہ پاسور ہے، معتاد بازار ہے، معتاد مواد کشی و سوخت کشی ہیں، اما معتاد مسجد نہیں. عادت بکنے گو مسجد و تا گو مسجد عادت بدے
که مسجد حرکه و عادت بدن خاتمه بخیر بی. چه بسیاری از افراد در همه مش منطقه تها همه وقت که عالم کمتا اما گو جماعت تشکیل تگان، یعنی گویا که موت در مسجد صورت گرفته. مشمول علاقه چاهان و زهی یک عزیز حج دل مراد دیگه واجهه که واجه گهران فوتی کو بالاخره مسجد اهمیت دیگر سبب یک خاتمه بخیر بی. چه بسیاری از بزرگان روی مصلی در حین سجده آین روح پرواز کن. چه بسیاری از بزرگان ماشما فضای مجازی گنده، اما هزاران جا فضای مجازی دیگه نبیت مردمان رو در حین سجده پرواز کنن. علامه مولانا محمد عمر سربازی قطب الارشاد در حین تهجد سجاده بالاخره قرار گرفته و پیشانی بر سجاده روح پرواز کن. شانکش مجاهد فی سبیل الله. مروچی ما دنیا بالاخره آنچنان کر و فر کرده که حرف اول میه، اما نسبت به عبادت، نسبت به دیانت، نسبت به صداقت، نسبت به محبت و الفت و دوستی به مسجد متاسفانه اهمیت دیگه نبی. ما باید سعی بکنیم راه معتادی مسجد فراهم بکنیم و معتادی چرس و بنگ و حشیش و غیره گار بکنیم. وشی زمانی امکان پذیره که ما بالاخره انگیزه ایمانی حاصل بکنه. انگیزه ایمانی کجا حاصل بی؟ کسی که در راه خدا تشکیل بی، کسی در مدارس و مساجد و مکاتب و مراکز قرار بگی، پیش علما و طلبا و صلاحا مبلغین و داعیان الدین همراهی بکن، هم رکابی بکن. نهایتا الله تعالی آیا ای جایگاه نصیب فرمانی. به هر حال سروران محترم، اگر لوٹیں شکار شیطان مبینم واجہ فرمایش کرتا کہ علیکم بالمساجد، اور مسجد اہمیت بده. چرا کہ مسجد محل جماعت ہیں و شیطان ہما پس یہ شکار ہے کہ اجرمگا جدائیں اشات القاصیہ گوسفند کہ از رمگا جدائیں گوک ہما یہ شکار ہے کسی کہ از مسجد جدائیں شیطان نفس و ماحول آئیے شکار کن. پس لذا من و شما سعی کنه مساجد اهمیت بده، خصوصا در ماه مبارک رمضان. مساجد اهمیت دیا که به این معنی که در مساجد ما بیائیں ذکر الله بکنه، خصوصا تلاوت قرآن عظیم الشان که آیات ابتدائی من تلاوت کو اشاره به همین چیزیں که فضیلت قرآن دریاب بکنه. الف لام میم ذالک الکتاب لا ریب فیه. واجہ فرمایش کو الف لام میم یک حرف حساب مکنه. عبداللہ بن مسعود روایت واجہ فرمایش کو لا اقول الف لام میم حرف، من پیغمبر نوشک ای الف لام میم یک حرف بلکہ سه حرف ہیں. الف حرف، لام حرف، میم حرف. الف جدا حرف، لام جدا حرف، میم جدا حرف. و کمترین نیکی 10 ہیں والحسنۃ بعشر امثالها. اللہ تعالیٰ کو ہر حرف ہمارا نیکی دان و کمترین نیکی 10 برابر ہیں. گو سائیں حرفان وانگا 30 نیکی اللہ تعالیٰ ہمارا عطا کن. پس کسانی که کل قرآن عظیم و شان تلاوت کنانا، 114 سوره تلاوت کنن، 30 جز کلام الله تلاوت کنن، 6666 آیت تلاوت کنن، آیانی مقام پاداش و ثواب اجر که بالا ہے. اما چونکه غیبی چیزیں و در دید تها نیسے لذا ما به آئی توجه نکنه. سروران محترم اگر لوٹیں ثواب کسب کنیں در ماہ مبارک رمضان قرآن عظیم الشان تلاوت بکنیں. و قرآن عظیم الشان تلاوت بلد نہیں، حداقل تلاوت گوش بداریں. گوشان سالمان ای گوشان سالمہ گناہ معام مکنیں. چرا اگر گناہ اجماع بکنیں قیامت جہنم سرو مارے شگوان، بلکہ تلاوت قرآن عظیم الشان درشان داخل بکنیں. کسی که قرآن گوش داری، من استمع الى آیت من کتاب الله، کسی که یک آیت از کتاب الله گوش بداری الله سبحانه و تعالی برای نور فردای قیامت قرار دان. چرا ما به گوشدارگ قرآن هم توجه نکنه؟ حداقل اگر ثواب تلاوت که محرومه گوشدارگ محروم مبین. گوشدارگ نیاز پہ پیری و جوانی نیست. ما شما جوان آودی بتگیں عالم نبتا قرآن وانگا بلد نہیں، ولذا اگر قرآن وانگا بلد نہیں یا موقعیت فراہم نہیں بسن یہ رستگی کہ موقعیت تر اجازہ ندا، اما گوشدارگ موقعیت فراہم بکن.
چرا ما به مساجد اهمیت مدیں؟ چرا ما به تلاوت قرآن عظیم الشان اهمیت مدیں؟ ایک کتاب اللہ سبحانہ و تعالی دیم داتا برای ہدایت ما شما هدى للناس ذالک الکتاب لا ریب فیہ هدى للمتقین و جاہ دیگر آت کے هدى للناس، ایک کتاب کہ در آئے شک و شبہ نیست. لا تبدیل لکلمات اللہ، اللہ کلمات تبدیل نبان، عوض نبان. اللہ سبحانہ و تعالی کلام برحق، کلام برحق و تاہن تقام قیامت کسی نتوانگو قرآن مبارزے و مقابلے بکن. در زمان نبی اکرم صلی اللہ علیہ وسلم عربان اہل فصاحت و اہل بلاغت خیلی بازتن، اما باز هم قرآن عظیم الشان چی گوشی؟ قل ان اجتمعت الانس والجن على ان یاتوا بمثل هذا القرآن لا یاتون بمثله. اے پیغمبر صلی اللہ علیہ وسلم تو امتا خبردار بکن انسانانا، اگر انسانان جمع بان، جنان جمع بان، اولینان جمع بان، آخرینان جمع بان، مانند قرآن 30 جز بیاران آیا اور تو نکن عاجز بان. تا قیامت آیان فرصت هست مانند کلام الله کلام بیانه که در فصاحت و بلاغات یکتاز بی تا قیامت آیان آرت نکنه. در همه زمانگا اهل فصاحت تحدی بود، اما عاجز منتا نهایتا باری تعالی آیان کمترین تحدی بالاخره ندادا. قل فاتوا بعشر سور مثله مفتریات، 30 جز کلام الله بجاه وال شما 10 سوره بیاره، 114 سوره نه 10 سوره مانند قرآن بیاره. اگر شما واقعا اهل فصاحت و اهل بلاغت شما ای قرآن از جانب بشر، از جانب محمد عربی و از جانب خدا نعوذ بالله نه، و شما هم عربه، انگا محمد امی بے سواد ناخانه و شما سواددار اهل فصاحت و اهل بلاغت. شما 10 سوره بیاره، 114 آیی آورتا که شما آیی ایجاد کرتا نعوذ بالله، شما 10 بیاره یک که شما یک پبلیکی یک ملتیه. اما باز هم عاجز منتا، باز هم آیان هرچه وتی فصاحت و بلاغت بکار بو نتیجه اش ندی. نهایتا اللہ تعالی به آیا اعلام کو قل فاتوا بآیا، شما یک آیت بیاره، بسورت یک سوره بیاره، فاتوا بسورت من مثلها یک سوره یک آیت بیاره نتوانتش. پس سروران محترم معلوم بھی کہ قرآن کتاب اللہ ہے، کلام بشر نہیں، و قرآن کلام اللہ مخلوق نہیں بلکہ صفت خدا ہے. امام احمد بن حنبل بخاطر ایشی کے فتوائی ندا کہ قرآن مخلوق، امام احمد زندانہ برگ بود و شلاق جنگ بود و نہایتاً وہ ہمیں تکالیف و مشقتان بعد از مدت ها کہ زندان آزاد بود و ہمیں تکالیف روح پرواز کو. اما فتوی ندا کہ قرآن مخلوق ہے بلکہ فتوی برشے کہ قرآن کلام اللہ ہے، کلام اللہ صفت خدا ہے، مخلوق نہیں. ہنچو کہ خدایا اسماء ہست، خدای صفات ہم ہست، خدای اسماء و صفات ما باید قائل ببین. به هر حال سروران محترم پس لذا من و شما به قرآن و تمانوس بکنه، به قرآن اهمیت بده. نبی اکرم صلی الله علیه و سلم ارشاد فرمائیں ان الذي ليس في جوفه شيء من القرآن كالبيت الخرب. کسی که آی دلتها قرآن موجود نیسته، قرآن نهن آی مانند یک خانه ویرانه. کسی که آئی شکام اش خوراک پر رہے و آئی سینے اش موسیقی پر رہے، اما قرآن جہ نہ گفتا دنیا جہ گفتا، اما قرآن خالی ہیں. شی مثال یا خانے ویرانے، خانے ویرانے را دیو می گیرا دا. آئی کہ خانے کے ویرانے بھی بیت نہایتاً جاہے وہ یکچیاں قرارگی، جنان و پریاں قرارگی. پس لذا لوگ و شکم کہ قرآن عظیم و شان خالی و عاربی فردائے قیامت آئی حقدار بہشت نہیں، حقدار جہنم ہے. پس من و شما سابق کنه به قرآن اهمیت بدن. قرآن کتاب آسمانی و هدایت همه انسانان خصوصا آیانی که مستفیدین الالله هم به قرآن اهمیتش داتا و قرآن عظیم و شانش بالاخره قرائت کرتا به آیان هدایتی که آیه هدایت به عنوان استفاده دریافت کرتا و فردای قیامت به صاحبان قرآن گوشگوی اقرأ ورتل كما كنت ترتل في الدنيا. اے صاحب قرآن، قرآن بوان
و قرآن که تلاوت کنه آرام آرام تلاوت بکن و جنت پداکان سرکپان بو سرکپان بو فإن منزلتك عند آخر آیت تقرأها تی منزل و مقام ہما جاہے کہ قرآن عظیم و شان تمام بھی از الحمد شریفہ الف لام میم شروع بکن تا من الجنة والناس ختم بکن تو مقام و بالا و مرتبه تا ہما نہایت ہیں کہ بالاخر آخرین پدا کا سر کپے چه اندازے اللہ تعالی فضیلت عظیم ایر کرتا من و شما فضائل دنیاوی گنده چه اندازه رغابت نشان دیں فاستبقوا الخیرات بکنیں کارهای خیر تا ہما رغابت نشان بدیں کارهای خیر تا ہما رغابت نشان بدیں تا فردای قیامت مقام مانند صاحبان قرآن حاصل بکنیں بہرحال سروران محترم من و شما اہل قرآن اہمیت بدیں و صاحبان قرآن اہمیت بدیں بے آیان احترام قائل بیں آیان غیبت مکنیں و آیان متهم مکنیں حد آغانا اگر دیگه چیز نبی و تا ورایان نزدیک نکنیں اما در غیاب آیان بدگویی مکنیں امام ابن عساکر فرمایش کو کہ لحوم العلماء مسموم گوشت علماء مسموم یعنی غیبت حرام ہے دن تمام انسانان غیبت حرام ہے اما علماء بدگویی علماء گویا کہ گوشت ورق به ایمانا که در غیاب آیان صحبتهای ناجائز کناگا مسمومون آئی گویا که زهران و ای شخص ممکنه که آئی فردا در همین دنیا تا خاتمه بخیر مبی و سوی عاقبت حاصل بکن و بسیاری از علماء در کتابان تو نوشتک آیانی که نسب علماء بی حرمتی کنن شخصیت های بزرگ شما آیان قبر بکنه پدا قبر پش کنه اندیمش قبله تگلتا این بالاخره سببی که حرمت علماء وقتی محفوظ مبی صاحبان قرآن حافظان قرآن عالمان قرآن مبلغان دین وقتی آیان حرمت دارگ مبی به آیان جسارت بی توهین بی حمله کنگ بی تا که مروشی حمله های گوناگون هست حمله های شخصیتی تخریب شخصیتی یا تخریب فیزیکی این تمام ناجایزن بسیاری هستن در همین راستان نانورن همین راستا یعنی خوراک همین چیزیں تا عالم خبر بکن یہ خبر برسینی با چرب و نار خوراک اوتی تامین بکن یا عالم شهید کن تو کشی تا جایگاه کسب بکن بسیاری همه دنیا تها همه مشمی منطقه تها ہمیں کارانش انجام داتگاں اما اگر نام و نشان نیست آیا فکر کرتا مر رتبه کسب کرے نا اما رتبهش کسب نکرتا بلکہ خسر دنیا والآخرہ دنیا و آخرت نقصان بتگاں پس لذا نباید و نشاید خبرهایی که اصلا علما نکنن یا خبرهای کنن افراد دیگر بروند آیان چرب و نرم میکنن به گوش دیگرانش برسینن خبرها که جاگاهی که مشخصا ضبط و ثبتن و لذا نیاز به چرب و نرم نیست یکی وقت شیرین بکن به هر حال سروران محترم همه علماء به خاطر ملت کشته با همه علماء به خاطر ملت زندان با همه علماء به خاطر ملت دست گدایی دراج کنن که مسلمانان فرزند بالاخره دیندار ببن و مسلمان دیندار با مساجد و مدارس و مکاتب و مراکز خالی و عاری مبن اما پشتوانش خالی بھی متاسفانه باید من و شما بیدار ببین آگاه ببین بسیاری هستن نلوٹن اما من و شما تی خیر ود بلوٹن من و شما تی خیر ود بلوٹن نباید به چند کران و تبها بکنن نباید به یک تهدید یک تطمیع خدا نهسته دین و تا مذهب و تا مسجد و تا مدرسه و تا مرکز و تا مکتب و تا عالم و تا قاری و تا حافظ و تا مبلغ و تا رها بکنن ویل بکنن که تو بزان فذهب انت و ربک فقاتلا انا ها هنا قاعدون مانند قوم بنی اسرائیل حضرت موسی کو تو تی خدا بر جنگ کرنے والا کاری نہیں مادام برتا ای پہ میں بھی ای ملت بنی اسرائیلی نہیں ای ملت محمدی موشی که مانند قوم بنی اسرائیل موسی مارا کاری نہیں تو بزانو تی رب شوات بزان دین چپیما چون کنے قائم و دائم داره مروش متاسفانه اکثر مساجد و مدارس تحت فشارن از اقتصادی از غیر اقتصادی اما بسیاری اصلا توجهش نیست و نزانن فقط در غیاب و صغرا کبرا کنن کاش که مارا نشست و برخاست بی کاش که ما شخصیت های امثال شیخ الاسلام امثال شیخ الحدیث امثال قطب الارشاد
امثال علامہ مفتی محمد تقی عثمانی و علماء حقانی و ربانی و غیرہم آیان درد و حال بزانے نزدیک حداقل بیائیں کہ بزانے کہ شان چه وقت تک بالاخره شان وتی خوراک چه وقت وران وتی ترتیبات زندگی چه پیما انجام دیاں طلاب و غیره چه پیما رسیدی کنا وقت تک بالاخره ممکنه یک مقدار ما به ود بیاد کنه بیداری به دینداری تبدیل بته اما متاسفانه خیلی کم خیلی نادر به ندرت ما مشاهده کنه سروران محترم هر ملت آگاه نبتا ملت سروران محترم تو سری وارتا غرب مروچی حرف اول جان شرق حرف آخر جان در حالی که غرب یک زمانه همچه زمانه بتا که حرف اول دین جتا انو حرف اول دنیا جان و دین بالاخر همه تخریب کرده به نام یهودیت و مسیحیت چرا؟ چونکه مسلمانان تی راه ویلده مسلمانان راهای انتخاب کو که راهای مردمان به بیراهه برتن بس من و شما نباید به بیراهه بنه انحراف مردما از بین بارتا انحراف انسان دین و انسان عقیده از بین بار پس لذا سروران محترم سعی و تلاش بکنن عبادت و نیایش و بندگی و رسیدگی به مدارس و مساجد و مکاتب و مراکز و علماء و طلباء گشتر بکنن و بالاخره روحی افزایی بدن تا روحی آیان قوی بی و ما بتوان منطقه آباد نظر دینی و دنیوی داشته بین و مسئله بعدی در ماه مبارک رمضان سروران محترم که یکی از عبادات خیلی مهم اعتکاف نبی اکرم صلی الله علیه و سلم برای دریافت شب قدر تاکید کرده که هر رو شما تحری بکنه کوشش بکنه تلاش بکنه لیلت القدر من الاواخر من الوتر الاواخر شما شب قدر تلاش بکنه تا این شپانی تها 21 23 25 27 29 این تا این شپانا لیلت القدر دریافت بکنه و کسی دریافت کن که آیی بالاخره در مسجد گشتر قرار بگی ممکنه افراد دیگر ای فضیلت آنچنان حاصل مکن اما معتکف فضیلت حاصل کن نبی اکرم صلی الله علیه و سلم ارشاد فرمائیں کہ المعتکف یعتکف الذنوب کسی که معتکف اعتکاف نشتا یعتکف الذنوب اش گناہ محفوظ مانی مسجد جاه گناه نہیں بازار جاه گناه ہے معتکف مسجد نشتا آئی چم گناه نکن دستی گناه نکن گوش گناه نکن بلکہ در تلاوت قرآن عظیم الشان هست ذکر الله هست و لذا ای شخص از گناهان خارج از مسجد انجام گران و در بازار انجام گران و غیبت اتهام و غیره ای شخصی که اعتکاف نشتا در مسجد ایش گناه محفوظ ہے پس ای فضیلت عظیم و بزرگ ہے و ای فضیلت اش دست مدیں و یجری من الحسنات کا عامل الحسنات کلها و برای معتکف جاری بھی نیکیاں مانند کسانے کے آیاں و شخصا نیکی عمل انجام دیں خارج از مسجد شخص خارج از مسجد جنازه رو معتکف مسجد نشد جنازه محروم ثواب 2 قیرات رسی شخص خارج از مسجد آئی رو بالاخره عیادت بیمار 70,000 ملائکه صبح و 70,000 ملائکه بیگاه پناہ دعای مغفرت و رحمت کنا معتکف مسجد نشد عیادت بیمار محروم اللہ تعالی عیادت بیمار ثواب بدون شک برو و اذا محروم ظاهرا اللہ تعالی عطای فرمائنی و دیگه هزاران کار خیر انجام دان ختمه های قرآن شریک بی برنامه های دینی شریک بی و غیره الله سبحانه و تعالی معتکف در مسجد نشتا همه ثوابی دان بدون شک بالاخره آیی عمل خیر بالاترین انجام دان همه دیگه انسانا مقتدیان هر عمل خیری انجام دین معتکف الله سبحانه و تعالی بهره‌مند کن پس لذا اعتکاف فضیلت اش دست مدیں نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے من اعتکف یوما ابتغاء وجه اللہ جعل اللہ بینه و بین النار 3 خنادق ہر کسی یک روچ اعتکاف منندی یک روچ اعتکاف منندی اللہ سبحانہ و تعالی درمیان شخص و آتش جہنم 3 خندق فاصلہ ایجاد کن سبحان اللہ فاصله چین کرے گئے اب آدم مابین الخافقین زمین و آسمان فاصله چین کا بالا ہیں ہر ہندق فاصله ہمین کا بالا ہیں یعنی کسی کہ اعتکاف یک روچ نندی انداز فضیلتی ہے اگر یک شخص 10 رو اعتکاف در عشره اخیر ماه مبارک رمضان بنندی چین که فضیلتی ہے 30 خندق از جہنم دور بھی وقت از جہنم دور بھی جاہ کجا ہے جنت ہے
قیامت راه دوان مسیر دوان یا جنت یا جهنم. وقتی انسان جهنم دور بی مسیر کجا بی بهشت برین بی. به هر حال سروران محترم سنت نبی اکرم صلی الله علیه وسلم اجداس مدن. واجه ارشاد فرمان در یک روایتی که امام بیهقی روایت کرده و ممکن متکلم فیه بی اما در فضائل گنجایش ہے. واجه فرمایش کو من اعتکف عشران فی رمضان کان که حجتین و عمرتین. کسی که دهه اخیر ماه مبارک رمضان اعتکاف منندی 2 حج فرضی و 2 حج نفلی ثواب رسی. سبحان الله چون که فضیلت بزرگا. ما شما چند سرمایه جمع کنه و رین بیت الله آیا می حج قبول بی یا نه، آیا بالاخره بسیار ثبت نام کنه کدی نام در یہ مشخص نہیں، اما یہ فضیلت ہر کسی دریافت کرتے کن. اعتکاف منن 2 حج فرضی ثواب دریافت بکن و 2 حج نفلی ثواب دریافت بکن. پس لذا سعی بکنین اعتکاف اهمیت بده. نبی اکرم صلی الله علیه وسلم با جایگاه بسیار عظیم و بزرگ پیش پروردگار عظیم الشان بتا اما احساس نیازی کرتا کان یعتکفو العشر الاواخر من رمضان. واجه دهه اخیر ماه مبارک رمضان اعتکاف نشتن. وقتی که واجه وفات کو حتی توفاه الله ثم اعتکف ازواجه من بعده. اور بعد رحلت واجه ازواج مطهرات امهات المؤمنین اعتکاف نشتن. پس لذا معلوم بھی کہ اعتکاف مسئلہ بسیار مهم و حیاتی ہے. و نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کسی کہ اعتکاف نندی لا یشهد جنازتان ولا مریضان آئی بے جنازے شریک میں بھی و ہمیت میں بیادت بیمار ہم مرو ولا یمس امرأتان و جنی آدم مباشرت مکان تائشی کا اعتکاف درست بھی ولا اعتکاف الا فی مسجد جماعت او جامع. اعتکاف درست نہیں مگر جاہی کہ ادھر نماز جماعت برقرار بھی اذان و اقامے دیے گی بھی ہما جہاں اعتکاف لازم ہے. مساجد کے آیان بالاخرہ ادھر نماز 5 وقتی وانا گے نبی اذان و اقامے نے ادھر اعتکاف لازم نہیں. اما اعتکاف در مسجد جاہی کہ اذان ہس و اقامے ہس مسجد جامع یا مسجد جماعت میں اعتکاف لازم ہے. خصوصاً اعتکاف دہے اخیر ماہ مبارک رمضان سنت مؤکد علی الکفائیں. یعنی کسی که ننش پاکی مقتدی گناهکار با اگر یکی نش 2 نفر نش اش گردن آیا ساقط بی اما آیا که ننشتگان آیا ثواب نرسی هما که نشتا آیا ثواب رسی. شک ما که ما گناهکار نبی فلانی نشتا کافیه ما شما گناهکار نبی اما کسی که اعتکاف ننشتا آیا ثواب نرسی هما که نشتا هما آیا ثواب رسی. صاحب کنه اعتکاف فضیلت اجداس مدن. و نبی اکرم صلی الله علیه و سلم و شخصا که اعتکاف نشنا ازواج مطهرات باره هستن که ازواج مطهرات یکی پس از دیگری آت که مسجد که ما اعتکاف ننده. شیخ خیلی توجه بکنه آخری حدیث و السلام نبی اکرم صلی الله علیه و سلم اعتکاف نشنا ازواج مطهرات بی بی عائشہ آت که خیمه ایجاد و دیر نواز حضرت حفصه آت خیمه مسجد جاد دیر نگوز بی بی زینب آت خیمه ایجاد رنده واجه متوجه بو که جنینه آت که مسجد اعتکافه وش آل بر تقولینا آیا شما نیکی لوٹه اعتکاف مننده نیکی دنبال آئے واجه خیمه پاک جمع کرتن و خیمه یعنی دور دا وش اعتکاف شما را اجازه نیست. واجه ود اعتکاف هم ننشه اما بعد شوال ماها واجه اعتکاف قضایی او من شوال صحیح بخاری روایت ہے. معلوم بھی کہ اعتکاف جنینان در مسجد ناجائز ہیں. جنے آدم اعتکاف نندی مسجد میں نندی بلکہ کجا میں نندی تو لوگا میں نندی و لوگ ہما لوگا کے نمازی وانتا و ہما لوگا کے نمازی وانتا ہما گوشہ کنارے ہمیشہ انتخاب کرتا ہما محلہ انتخاب کا. مروش بسیار از جہاں شہرستانہ و غیر شہرستانہ مکتبانہ اعتکاف نندہ مسجدانہ اعتکاف نندہ 10 جنے 20 جنے شہج اعتکاف نندہ 10 جنے کی یک جگہ بھی پچ شودگیں غیبتیں بجائے ثواب کمائنا گود دو چند و بجائے ذکر اللہ بکنان آیا فکر چیزهای دیگر کنان و ٹوٹل های عید جنا برنامه های دیگر ایجاد کنان. پس بہتر بر ہمشی ہے کہ ما مساجدہ برای مردینہ اختصاص بدیں و بہترین جاہ عبادت جنینان چیئے قعر بیوتہن آیان قعر خانے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا جنی آدمی جس کو یا رسول اللہ من لوٹم یایان نماز بوانا پشت سر تو مسجد النبی با جائے گا
वाजा फरमाइश को ती नमाज लोगा बेहतर ऐसी कि बिया मस्जिद नबी در حالی که مسجد النبی هم پشت پیغمبر صلی الله علیه وسلم و وجه فرمایش کو ہما لوگا کہ تو نشتگے ہما جاہے کے خلوتر آ جاگاہا عبادت تو بہتر اس سائر جاہ منازل پس سعی بکنه جنی آدمانا به منزلان تشویق بکنه. اما اگر جنی آدمی به مسجد برای نماز بدون اعتکاف جاگاهی که امکانات فراهمه و جاگاهی که مزاحمت ایجاد نه و جاگاهی که بالاخره بحثهای انتظامات و غیره هستن گنجایش هست اما ثوابی کمتره. جنی آدم بزن که ثواب مسجد کمتره و مردینانی آیه در مسجد ثوابی بالاتره. پس لذا ای فضائل اجداس مدن و همه پہ مادران و خواهران وتا توجیه بکنین. و صدقه فطر بارے میں حسن کہ فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدقه الفطر طهرة من الصائم من اللغو والرفث وطعمة للمساکین. الله نبی مقرر فرمائیں تا سرسایا به عنوان یک طهرت و پاکی برای روشکدار که روشکدار ممکنه در روشک تها یک لغویات مرتکب بی به برکت صدقه فطر الله تعالی یا جبران کن. و طعمة للمساکین یا خوراک برای مساکین و فقرا. فمن اداها قبل العید کسی که قبل از نماز عید آیا ادا بکن فهی زکات مقبوله به عنوان سرسا پذیرش کنگ بی. و من اداها بعد الصلاة کسی که بعد از نماز عید سرسای در بکانا فهو صدقه من الصدقات اس سرسای ادا نبی یک عادی صدقه حساب کنگ بی. به هر حال این مسائل که در اخیر ماه مبارک رمضان در پیش ما شما به این مسئله اهمیت بدهید. الله سبحانه و تعالی امین ماشاءالله توفیق من خیر عنایت بکن و مشمی عبادتنا ناقصین و تبارگاه قبول منظور فرمانی و ماشاءالله توفیق بده که الله کما حقه بندگی بکنه. الله سبحانه و تعالی همه رفتگان گذشتگان ما شما مغفرت فرمانی و اهل فلسطین و اهل غزه نصرت بکن و همه ما شما قبل الموت موت تیاریه عطا بفرمانی. والسلام علیکم و رحمت الله تعالی و برکاته.